افریقا موک پرورده روشالات چوک پرورده چوک هنرمند ما بجداریات و پیشانگهی دکری که اول بیت پیشانگاه ها بسالانیا خواندن پیشانگاه ماموستاین هنری السنور هر ده پروردان هر ماموستا که آزاده چه بابت پیشگیری داد کرد میجی افریقا داد بابت که سرشتی بجداریات و پیشانگهی دکری هیویام بیت جه دلخوشیا هر کسی بینره بیت پیش و پیشانگهی فیلم گرده سرشتی کردستانی var. بله چکر راوی سرشتی کردستانی ما جورا سرشتی جوانی تین کردستانی ده یک شونم سروش دیگر. Zapeko خوري كده. بآمادبوني دایک عائشة دایکی شهیدان 1800 نمام بۆ بەرزڕاگرتنی گیانی 1800 شەهیدی شەڕی دژی داعش ئەمڕۆکە بنکەکەمان هەڵدەستێ بە ڕواندنی 1800 بەڕۆ. امان زمان اشترا دا اوای که ایما باروکه داری که کردواری داری که خوراگیری و زیندو کرنوی هر روحی که شبوه به پیس منزانی لهم جورا دارکانی تر ایما دار بروینین Also wir sind eine Tierrechtsorganisation, Anonymous for the Voiceless. Wir sind hier die Ortsgruppe in Köln. Hinter uns sieht man jetzt auch den Cube of Truth. Das ist eine lebende Kunstinstallation, mit der wir zweimal in der Woche hier in Köln und in ganz vielen anderen Städten in Deutschland und auch auf der gesamten Welt probieren, die Menschen aufzuklären. Und zwar, was sich hinter der sogenannten Nutztierhaltung verbirgt. Dass wir gegen jegliche Form der Ausbeutung von Tieren sind und es da auch keine Kompromisse für uns gibt. Und wir geben den Leuten eben das an die Hand und versuchen ihnen diese Lebensweise, die antispeziesistische Lebensweise näher zu bringen.